پيپلز پارٽي جي باني شهيد ذوالفقار علي ڀٽو جي ٽيتالهين ورسي جي ڏهاڙي تي مختلف شهرن ۾ تقريبون ڪوٺائي خراج تحسين پيش ڪيو پيو وڃي. ايشيا جي عظيم ليڊر اڳوڻي وزيراعظم شهيد ذوالفقار علي ڀٽو جي ٽيتالهين ورسي اڄ ملهائي پئي وڃي. مک تقريب افطاري بعد ڳڙهي خدا بخش ڀٽو ۾ ڪئي ويندي. تقريب کي P P chairman Bilawal Bhutto Zardari خطاب ڪندو. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ ڪارڪن شهيد ڀٽو جي مزار تي حاضري ڀري ڀيٽا پيش ڪرڻ جو سلسلو جاري آهي. رمضان المبارڪ مهيني جي ڪري ورسي تقريب محدود ڪئي وئي آهي. اڄ بلاول ڀٽو زرداري سکر ايئرپورٽ کان نئون ديرو هائوس پهچندو. نوابشاهه ۾ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي اڄ شام ٽيتالهين ورسي ضلعي هيڊ ڪوارٽر جي پيپلز سيڪريٽريٽ ۾ ملهائي ويندي. قائد عوام جي ٽيتالهين ورسي تقريب ۾ doctor Azra Fazal Pechuho, P P M A Haji Ali Hassan Zardari, Zia ul Hassan Lanjar, Qasim Siraj Soomro خاص شرڪت ڪندا.